دوستو، میں ٻیٹھا اپݨے کھوہ تے، ݙیکھ گھنو، اے یعنی میݙا تماکو ہے، اپݨی فصل ہے، ایکوں ڳئی پیوں، نال ٻئے وی ہن، پر تماکو ڈھیر سارے ہن۔ رات تے بارش آئی ہے، اور تماکو نکتا آندے، اے بارش ہے، خوش تھیندے، یعنی چس آندے، جیویں اساں کھیݙدوں ودے خوش تھیندوں، یا نیٹ کھیݙدوں، کرکٹ کھیݙدوں، جیویں اساں خوش تھیندوں، عید آندی ہے خوش تھیندوں، اے وی اونویں خوش تھیندا رہندے۔ بارش ہے، ڈھیر سارا خوش تھیندے، ولا تھوڑی 99 دی کیڑ میں ہے، بچ ڳئے، دوئی تے منگے سے، ولا بچ ڳئے۔ ہݨ چاچو نال ٻیٹھا، میں کہ ٻیلی تہاݙے نال وی شیئر کر گھناں جو رات ساݙے نال کیا حال تھئے۔ ہݨ ݙیکھ گھنو میݙی کیویں تماکو کیویں تھیا پئے۔ تساں میکوں ݙسو، چنڳا ہے، ہلکا ہے؟ محنت تے کریندے پیوں، ہݨ کلیاں بھنیندے پیوں، حالی ٻیٹھوں، ولا تیز دھپ نکتی کھڑی ہے۔ صحیح کردے ٻیٹھوں، ولا اٹھسوں، ولا بھنیسوں، ہتھ تے کالے دھوں تھئے لاتن۔ ہݨ ولا چاچو نال حالی ٻیٹھوں، خیر صلاحی نال کریندا ٻیٹھاں۔ تسلی نال حالی صحیح کڈھ گھندوں، ولا ہکی لنگی اٹھسوں، ہک پوڈا بھن کے ولا ٻہہ ویسوں۔ او دوستو، تہاکوں تماکو دا پت ݙکھالاں کہ جیڑھا چھڄا بݨیا پئے، ایندا وزن ہی چیک کر گھنو، کیویں ہے، اے ݙیکھو، اے پت ہے، کہ جیڑھا ہے، سارا تماکو ایویں ہے۔ کئی جیڑھے چھوٹے ٻوٹے ہن، او تے چھوٹے ہن، انہیں دے پت جیڑھے کائنی، جیڑھے وݙے تھئے پئن، اچے ہن، انہیں دے پت ݙیکھو، وزن وی کیتی پئن، چنڳا ہے کائنا، او وی نہ ݙیکھ گھنو، اے میݙا وی ݙیکھ گھنو۔ اے ݙیکھو دوستو، اے کھپولے کئی کئی جا تے نکتے پئن، اثر کیتا ہے۔ دوستو، اے ݙیکھو ہݨ اے ٻوٹا چیک کر، اے اݙ دے اتے وے کسی دے، مال چیک کر، اے کھادا ایویں نہیں پیتی پیا، کھادا لیم تے ݙیکھو کہ جیڑھا ٻوٹا تھیا کھڑے، اے پترا ݙیکھ گھنو، اوندے کنے وی وݙا ہے، اے اݙ دے اتے تھیا پئے۔ کسی والے جیڑھے ٻوٹے ہن تاں اے پیور تھئے پئن، جن چری والے ذرا سوڑے ہن، پتر چھوٹے ہن، انہیں دے ڈھیر وݙے ہن وے۔ ݙنی وی موٹی ہے، پترے وی چنڳے ہن، ولا وزن ہی ہن پئے۔ میݙے وزن کنے ڈھیر ہے انہیں دا وزن۔ تہاکوں میݙی صحت دا پتہ ہوسی پیا، کیونکہ میں سارا ݙینہہ کم کرنا، رگڑیا پیا رہنا۔ تہاکوں پتہ ہوسی پیا، گزرانی ٻچڑے ہوں۔ ولا تساں تے ٻیٹھو نکمے ݙیہدے ٻیٹھو، اے ویڈیو ایویں نہیں بݨدی۔ بھائی میکوں سبسکرائب کر ݙیو، میں سارا ݙینہہ پھردا ودا، محنت کرینا ودا یار، تساں وی میکوں سبسکرائب کرو۔ اے اوکھی ڳالھ نہیں ویڈیو بݨاوݨ۔ اے جیڑھا بݨینے اوکوں پتہ ہے، بس میکوں ہݨ لائک کر چھوڑو۔ او دوستو، ہݨ میں بوتل چینا، ادھر دا تہاکوں ماحول ݙکھلینا، چاچے کیتے بوتل چاؤں، ایکوں ٹھاروں، حالی تپیا ٻیٹھے، میں وی ٹھار گھنساں۔ ایݙو دھپ ساکوں ولا تپئی پئی ہے چنڳی طرح تے، ڄلدوں بوتل چینوں، ٹھڈی یخ چیسوں، ولا اتھاں تے پیسوں۔ دوستو، ہݨ اساں موٹر سائیکل تے آ ڳیوں، اتھوں ہݨ ڄلدوں دکان تے، ٹھڈی یخ بوتل چینوں، چابی ݙیکھ گھنو وچ پوتی کھڑی ہے، ہݨ ایکوں سٹارٹ کرینوں، ڄلدوں، تہاکوں دکان دا ماحول وی ݙکھلینا، ولا بوتل وی ڄل چینوں۔ دوستو، اساں دکان تے پہنچ ڳئے، ݙیکھو اے دکان ہے وے۔ ہݨ ایندے کنے بوتل گھندوں، 1.5 لیٹر ہک بوتل تے اے 40 والا پیس۔ 1.5 لیٹر بوتل ݙیاں ٹھڈی ݙیو۔ 1.5 لیٹر بوتل ٹھڈی۔ ٹھڈی 1.5 لیٹر ݙیو بوتل، ٻیا کینجھی؟ کڈھ تاں گھنو۔ 1.5 لیٹر ٹھڈی چاہیے ہامی۔ اے 40 والا ہے۔ اے۔ بس اوکے کر، ہک اے بسکٹ ہے دوستو، ہݨ بوتل گھن گھدے نے۔ اے بسکٹ وی تے او بوتل وی گھن گھدے نے۔ ہݨ ڄلدوں لا اتھے کھوہ تے تماکو ٻہہ کے پینوں۔ جلدی کر، اچھا کڈھ ہاں، بوتل ایݙے کائنی، او وی فریج اچ۔ اے ݙیکھو دوستو، اے دکان the set up ہے، گھیو، کھنڈ سارا کجھ ہے پیا۔ اتھاں ٹھڈی یخ ملدی ہے، ڈھیر ساریاں دکاناں ہن، اساں تے کتھوں گھندے رہنے۔ دوستو، ہݨ اساں بوتل پی آیوں، فریش تھی آیوں، ولا میں ہݨ چھاں تلے آ ڳیا۔ چس چینے ودوں، کم ہی کرینے ودوں، مزہ ہݨ آندا پئے۔ چھاں تے پڄ ڳیا تے اے ہݨ بھرا کھڑے موٹر سائیکل تے، میں کہ ڄل پیا میݙے نال۔ بوتل ہی ہوں لے چوائے سی، اتھاں جوان خان بݨیا ٻیٹھا، کیڑھی ہووے بوتل، اے وی ہووے۔ میں کہ ولا زیں ہاسے کر، دماغ پیوݨ پئے ڳئے۔ کیڑھی ہووے، کیڑھی ہووے، میݙے ولا ذرا چیتا رلا گھناں، اونویں رلیا ودے میݙا دماغ، اے کم کر کر، اونویں میݙا چیتا رلیا ودے۔ تے ہݨ ݙیکھ گھنو، اے میݙا کھوہ ہے وے، گھاہ وی ہے پیا پروں پنیری والی جائے، تماکو تہاکوں ݙکھا لیمی۔ ایݙو نال اے ہے ٻیا تماکو، ٻیا سارے نال چھوٹا ہے، کیونکہ اوندے تے کھاد چنڳی ݙینے نہیں، ولا کلر جیڑھا ہونے، پھوسیاں دا، او میں ڈھیر سارا ݙتے۔ میݙی ڳالھ سُݨ، میݙی ڳالھ۔ جیڑھا تماکو ݙیہدا پئی، توں کیا دی میرا ہے نے، پنیری والا ایویں تھیا پیا ہے، ݙیکھ۔ دوستو، ݙیکھو، ولا ہے پنیری والا۔ ولا ماشاءاللہ، ایندے اے جیڑھے پترے کائنی، جیڑھے میں تہاکوں ݙکھا لیمی ہݨ میں ایندے ݙیکھو۔ حالانکہ ویلا ہے، میݙا ہے وی گھاٹا، ولا ای پترے ماشاءاللہ چنڳے ہن، وزن کیتی پئن۔ ایندے چھوٹے پترے ہن، ولا آہدے پنیری والا، اے آہدے پنیری والا ہا۔ ݙیکھ گھنو، ہݨ میݙا تے پنیری والا وݙا سارا جا پئے۔ مل ہے، او با وی تہاکوں ݙکھا لیمی، جیڑھا اݙی دے کے جیڑھے پترے ہن۔ اے نہیں میں اپݨی یعنی تعریف کھڑا کرینا، کائنا، او وی محنت کریندے پئن، لیکن کھاد چنڳی کائنی ݙیندے پئے۔ میکوں پتہ ہے پیا، بیماری کوں چمبڑی پئی ہے، تہوں سکائی پئی ہے تماکو کوں، تماکو اٹھدا نہیں پیا۔ کھاد تے ݙیندے کھڑے ہن، کلر سارا کجھ ݙتے نے۔ ہݨ دوستو، ڄلداں تہاکوں ہک نواں ٻیا ماحول ݙکھلینا۔ اے ݙیکھو دوستو، ہݨ میں سڑک تے پڄ ڳیاں، ٻیا تماکو اے ہے وے، اے پنیری والا تے اے میݙے چاچے دا، اے وی ݙیکھ گھنو۔ ہݨ ولا تہاکوں کݨک ݙکھلینا جو کتنا پکی پئی ہے۔ ہݨ کݨک یعنی کپیجݨ تے آندیاں پئے۔ ہاں۔ ولا ڳہیسوں داݨے شاݨے کھاوسوں، مزہ آوسی۔ ہوں ویلے وی تہاکوں شیئر کریساں۔ ولا نواں نواں ماحول گھن تے آوساں، میݙے چینل کوں سبسکرائب کیتی ہو۔ اے ݙیکھو دوستو، اے ہے وے سٹے والی کݨک جتھوں اساں داݨے بݨینوں کھندوں۔ اے توں کیا پتہ اے پکے پان کئی کئی جاہ تے کالی ہے نا، لیکن پیلی تھی ویندی ہے، بھوری تھی ویندی ہے۔ اے ولا جیڑھے ساوے وچ داݨے ہن پئے، ساوے ٻوٹے ہن، اے ولا چنڳی طرح تے پک ویسن۔ اے ݙیکھ پیلے تھئے پن، پکے پن۔ پیلے تے تھئے پن، اڄݨ ہن ذرا کچے، کیونکہ ایکوں چک مار اتھائے ویندن۔ ولا جیلے اساں چک مرینوں، ہوں ویلے پکے ہوئے، جیلے چک ساݙا لڳدا نہیں، جیلے پکے پان نہیں چٻینے نہیں، اے چٻیے ویندن، کیونکہ حالی ذرا تھوڑی تھوڑی وچ کئی کئی جاہ تے سٹے جیڑھے نا اے ساوے ہن۔ ایݙوں نال ٻیا تہاکوں تماخو ݙکھالاں۔ اے ہے۔ اے ٻہوں چھوٹا ہے۔ اے ݙیکھو دوستو، لاکڑے تھیا پئے، اے پتہ نہیں ہݨ کیا ݙے ویسی۔ تساں میکوں ݙسیسو، سارے دیہاتی ماحول وچ رڑھیں ݙیکھ گھنو تساں۔ کینجھا تھیا پئے، ولا تہاکوں او ٻا وی ݙکھالیمی، اوندے کنے تے ڄاݨ، اے تے ختم ہے سرو، او ڄاݨ کجھ درست ہن۔ اے ݙیکھو ساری ساوی ہے وے۔ نال پاسے کنے ٻٹوں وی تھیا پئے، ہݨ اذاناں آندیاں پئن۔ یعنی دیگر the time ہے۔ ساݙی تے ایویں تھی پئی، ہوں کھوہ تے ڄلے جو کینسے۔ دوستو، حالی اساں ٻئے کھوہ تے ڄلے کینسے، تہاکوں اپݨی کݨک ݙکھالاں۔ میں کہ ٻیلی ہا ݙکھال گھناں۔ مکوڑے۔ اے سارے ݙیکھو دوستو، مکوڑے تھئے پئن، اے ولا وچ پئے ویندن ایندے وچ۔ کݨک دے وچ پئے ویندن۔ اے داݨے گھیل ویندن، کھا ویندن۔ ہاں، داݨے تے گھیل ویندن۔ اتھاں سارا ٻٹوں تھیا پئے، کئی اے ٻنا ہے وے، وکڑی اے ہے، اے وی وکڑی ہے۔ ساوا یعنی کئی کئی جاہ تے ساوے ہن پئے۔ پاسے کنے آخر وچ وی ساوے ہن۔ اے جیڑھی جاہ ہے نا، اے اونویں سٹے کینی، اے خراب پئی کریندی، اے وی پیلی تھی ویسی۔ اے جیڑھی تہاکوں ݙسدی پئی ہے ساوی، اے وی پیلی تھی ویسی۔ ساوی ہے یا تے سکی پئی ہے، کپے دے نے۔ اے ولا یعنی ہفتے ݙیڈھ دے بعد اے وی ولا کپیج ویسی۔ ولا ݙکھلیسوں جو ایندے ڳنڈھے کیویں ٻدھیندے ہن، کپینی کیویں ہے، ولا ڳہینی کیویں ہے، تہاکوں سارا کجھ ݙکھلیسوں۔ ہݨ میں کھوہ تے چکر لینا ودا، ہݨ وینا ولا کلی بݨینا، تہاکوں وی شیئر کر گھدم۔ ولا اگر میݙے چینل کوں سبسکرائب نہیں وے کیتا تے جلدی جلدی سبسکرائب کر ݙیو۔ ولا ڄلدے ہیں اڳلے ولاگ، سارے بھراواں کوں سلام۔